واجہ برجان، انچوش کہ ما دیمے تواربند ءَ گوشت کہ بلوچ ءِ بابت ءَ شما مارا چیزے سرپدی بدیتاں کہ بلوچ لبز، اے انچیں لبزے کہ بلوچ وت و بلوچ گوشی، آدگہ گڑا چیا اے گالا، اے لبزا گوشت نہ کناں ہمے پیما؟ باز وشیں ہبرے تو کو۔ باز وشیں گپے، ہنچو کہ شما وت گوشے بلوچ نا۔ مئے واسطہ وا، مئے راج ءِ بلوچ، راج ءِ واسطہ بلوچ گوشگ سک آسان ایں۔ او مردم پگر و حیال ہوں نہ کن کہ اے لبز ءِ گوشگ یا گیشینگ پہ دگہ راجاں سک مشکل ایں پرچی۔ نی ما ہمے بنگپ ءِ سرا گپ جنیں۔ ما پیسرا وا وتی تازی بزاں عربانی گپا جنیں کہ آو مارا گیشین زمان مارا گوشی بلوش۔ بلے بیا کہ ہمے مئے فارسی زبان کہ گپ جنوکاں ایشی بلوچ۔ اے ہوں بلوچ ءَ بلوچ گوشت نہ کہ ایشی بلوچ۔ او پدا ما عربی ءَ گپ جا ایشی بلوش۔ بلے پدا ما کہ اردو یا کہ پنجابی زبان گپ جنوکا ایشی بلوچ۔ بلوچ نا؟ ارے تو ما بلوچ تو بنا بلوچ چی ہوشے؟ گوشت نہ کہ بلوچ اصلا یک کساسا چہ ڈن نے کہ گوشت بکن۔ آ تو سرا جہلا بکن پادا برزا۔ آ بلوچ گوشت نہ کن۔ ہمے دابا سندھی ہیں۔ آ سندھی ہوں تازی دابا کمو مئے گالی مٹے تا۔ بلوچ اشی بروچ۔ بروچ۔ نا؟ کہ پاڻي ايندم هوت متان چوي مين خان بروچ ته هن ڪميڻي مان کينتو نا۔ بلوچ ءَ بروچ گوشی، آ یکے گوشی بلوش، یکے گوشی بلوچ، یکے گوشی بلوچ۔ بلے بلوچ گوشگ نہ۔ سبب چی ہیں کہ آ بلوچ ءَ چو گوشت نہ کن؟ ما حیران ہمے گپ ءِ سرا، تو وت حیال بکن، ہمے دوست و سنگت مئے تواربند ءَ کہ گوشداراں، آ وت بچاراں، اے لبز بلوچ ءَ پرچے گیشینت نہ کن، آ قوم بلوچ گوشت نہ کن۔ بلوچ، بلوچ، بلوش، بروچ گوشتی، بلے بلوچ ءَ بلوچ گوشگ ءَ بے سوبیں۔ منتواراں، سلامت بات۔